اللہ تعالیٰ سن رحمت چھ نیکو کارن زیادہ قریب آسن مگر رحمت چھ زکسم آگئے رحمت عامہ بیاگئے رحمت خاصہ رحمت عامہ چھ سار نہیں مسلمانن تی غیر مسلمانن تی یہ چھ سار نہیں پڑ عام یہ رحمت کھون تی چون تی زندگی تی گزارن صحت تی سار نہیں یہ گئے رحمت عامہ بیاخ رحمت خاصہ سچ خالص آسن ایمان والن اور بے تمن ایمان والن یم اعمال والے آسن اللہ تعالیٰ فرمان ان رحمت اللہ بے شک چھ مین رحمت قریب قریب کمن حضراتن من المحسنین یم احسان کرن ول چھ احسانک معنی گو یم مخلصین چھ یم تمام گناہ ترائیت نیکی بجانن چھ یم جوان چھ ڈوک دیت تمن چھ گزارش اگر تم ڈوک یلترا ہے نا اگر کاش عذر شسا ایک ڈوک دیت بغیر عذر جوان دی ڈوک شو اللہ تعالیٰ کرن ہم عجیب باسن مزید پاک اسم اگر کان جوان چو دیت جوان بغیر عذر ہاں کان جوان اسو شو عذر بارال مسئلہ شن کی ہنتی البتہ اگر بغیر عذر کان ڈوک دیت چو ڈوک ترین یالا اللہ تعالیٰ سن دربار شو بارحال یوتا سلیق سان تا عدوسان بحمد تو دا شو اللہ تعالیٰ نوازن نارل سمجھاوا اصول تا قیدہ اعتبار بہی تم سے اللہ تعالیٰ نواز نہ چھ بچر واریہ محروم گسن نماز پڑھت تہ مسجد پاکس مزید تہ تہ اس بوزن فضائل اعمالس مز تہ اس پڑھمت بیت شی کزن کتابن مز لکھ سو واقعہ نفر آ گیا امیر صاحب گاڑ ان پتہ زن بڑ گاڑ مل پتہ من موزور اسے پکنا تہ میون گھر تامت تمس کوتا لگی تمس درہم لگے نیت اور بیا اگر نمازن وقت واتی تہ تدی تراوی بھی گڑ گڑ پڑھ بھی نماز تہ اد پک بروٹ تمس ٹھیک شو شرط چھ منظور گاڑ ہن مل ستج نخس پکنا چھس نماز ٹائم ووت اصل نماز ام مزور دس گڑ پڑ نماز پت پکو بروٹ نماز لاجن پڑھیں یتھ بہرحال ثیر گو ہم پڑھ نی یم گڑس ملس مس یعنی یم مزور اس نمت تم پڑ نماز کی سس نبر کن پارن ثیر گو وچن ساری نماز سے درامت مولوی صاحب تہ درو مختری صاحب درائے مگر میون مزور درو نت نبر کی دن امس گو تو گو کی یہ کم روٹ ات سری یہ درا یہ کیا درا نا دروازہ پہ دس کریک دس ون تو میں ثکم روٹو کتہ سری یہ درائے نماز مکلو پہ ثکم روٹو کتہ ویسے کچھ تھف کر تم دس عجیب جواب واپس دس نا یم ذاتن سے اندر دتوئی ناس نی سی ذات چھ نبر دن نیرن کی سمجھ آؤ اللہ تعالیٰ کو محروم نیون کر اللہ تعالیٰ کرنس مغفرت گامس من نفر اخ مس ون پن والد صاحب دس سہ نماز پڑھان کی سنس گامس مز ناگ سن مسجد پاکن بروٹ تم ناگن پٹھے وضو کرنے بی صبح بت چھلنے یعنی نلکن ہند سسٹم اس بروٹ کی اوتھے تم وضو کرنے یا بت چھلنے صبح پتہ نیا واپس اخ باب اس بچور اس گامس مز سہ نماز پڑھان کہین تہ اکہ دہ کرس اک بزرگن تھپ دس بہ تل امس کانگن یہ ثانس بہ مسجد مز دون یہ آج گھس مسجد مز مجبور کیا کرنس وی نماز پڑھنس یل وت ات گھس شرم وی کانگن کڑ تو پان پڑھ وی نماز کی کریس تم ہیل اخ اللہ تعالیٰ سن بہرحال یل سہ دقش دون کیا گھن اللہ تعالیٰ کرن تمس تہ مغفرت مے اس والد صاحب ونان دم تم کر کم لوڑ انین تم اس اتی تھمس طاقس پہ یم نی پلو لوڑ یت دروازہ پہ سن کانگن نبر کڑ تمس تہ باسی فلانی پہ نماز تہ پڑھ بہ سمجھ آؤ تہ اللہ تعالیٰ بچائی یعنی کن سات تہ ہے اللہ تعالیٰ کس محروم کر بہت حضرت مفتی فیض الوحید صاحب رحمۃ اللہ علیہ نش گھن اللہ تعالیٰ کرن تم درجات تہ بلند عجیب ہستی اس بہس واریہ ٹائمس تھوڑا اعتکاپس حضرت گڈنت نصیحت کرنا شاید ہر رمضانس مز ابتدا مز حضرت نصیحت کرم فون وقی معتقفین یہ بہین پہ انسان کن سات نس تن کھمن چھنا مس نس تم مل حضرت فرمو اگر یہ کرو یہ مگر پتھر ترزی نو مسجد پاکس مز یہ کی کن سات اللہ تعالیٰ ات عمل پہ پور زندگی مسجد نش محروم کر سمجھ آؤ تہ تمس ماش اللہ تعالیٰ کر سہ مجبور کس مالدار مجبور سمجھ آوا ڈی سی صاحب تہ مجبور مے گھن رعایا آن بادشاہ تہ مجبور سہ دپان نہ اگر رعایا آن تو اگر نم میون میون کرن تو مے کیا بن مین حکومت درن کی اپوزیشن گھن کھڑا گھن تمام کائنات زر زر گھن خدا اپوزٹ تمس کیا گھس تمس کیا بگڑے اسے تمس کنسی حاجت اس رب سن حاجت تمس کنسی ضرورت اس لیے بہرحال طویل گئی اصل اس میں جوان عرض کرن جوان گھس مسجد پاکس مز ڈوک دن یوتا سلیق سان بیٚیہِ تیوٗتاہ چھُ اللہ تعالیٰ أمِس نوازان تیوٗتاہ چھُس بُلاوان مسجد پاک چھُ کُنہِ ساتہٕ أمِس کھینچان یہِ چھُ با ادب یہِ چھُ با سلیق نفر ول بیٚیہِ مسجد پاکس منٛز
کن سات محروم انسان گسن پچن پتا تے آسن لگن وادی اش میں فون کرن ہز مولوی صبح شاز اس سات وری مہت نماز مز مسجد نماز پڑھن مثال گوس اذان تے پڑھن مگر اچانک گو مثال گئی زور وری مسجد پاکستان سے وے سمجھا کیا چیز اللہ تعالی ش بہتر جان بل تھوڑا ش پنسمان است آسن خیال تھاون تس کاملا گس سرزد گسن کہ یم سے اللہ تعالی محروم نہیں کرے اس مو بے واپس بس عرض کرن اللہ تعالی سے رحمت کمن کری نیکو کارن محسنین معنی گو مخلصین مخلصین ان معنی اگر آسان پڑھو کر تمی کو معنی گو نیکی کرن ول تمام گنہان نش بچن ول ایمن ونو محسنین امنش خدا سے رحمت ملن یم تمام گنہان نش بچے اور تمام نیکی نیک انجام کرت امن ونو محسن اللہ تعالی فرمائے امنی قریب شمی این رحمت مفسرین فرمان مضامین بیان کرنا ات آیت مس آگو کہ بندے مومن اس آس ایمان ول اس آس تمس مز گسن زشان آسنی آگش تمس خدا سن عذاب و خوف آسن خدا سن ذات و خوف آسن بیگش تمس خدا سن رحمتش آش تو امید تے آسن خوف بولتے گس آسن امید وال بولتے گس آسن نگش خدا سن رحمتش نا امید گسن اور نگش خدا سن عذاب نش بخوف گسن نیر تے گس نگسن کہ دشوئی چیز سے ایمان والس لازم و ملزوم خوف ایوت اچھن مطلوب کیا امید ایوت اچھن مطلوب کیا خوف تو امید دشوئی الایمان بین الخوف والرجا فرمک ایمان چو دون چیزن درمیان آگو امید تو بے گئی خوف یہ مس انسان اس ایم دشوئی چیز زندگی مزاسن تو مس انسان سن زندگی چھ آمال مز گزرن یہ مس خوف ایوت آس سچن مطلوب کیا سچ آمال تراون بچور گسن چھ ٹنشن اس مبتلا اور اس امید ایوت تھائی سچ گناہ کرن دبن اللہ تعالی شو غفور الرحیم نبی علیہ الصلوۃ والسلام فرمائے شو بے وقوف انسان والعاجز من اتبع نفسه هواها وتمنى على الله بے وقوف سچ اس اس نفس اتباع کرے یعنی گناہ کرے اور پتھائے امید اللہ تعالی شو بخشن ہار سمجھا ہوتا ہے نہ شو خوف یوت مطلوب نہ شو امید یوت مطلوب ایمان والے شو دشو چیز تھا وین تمس گس خوف تے اسن تمس گس امید تے اسیں خوف تے گس کامل اسن امید تے گس کامل اسیں مصنف ابن شبی شہباز مش روایت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماون اگر ایسا قیام تو اعلان گس کم چیزک کہ ساری انسان تراوک جن جہنمس اکوئی تراون جنتس کیا فرمان حضرت عمر اگر قیام تک دو یہ اعلان گس ساری انسان بروک جہنمس اخ تراون جنتس فرمو ایس امید چھ میں خدا سے رحمت سے سو اخ جنتی ماش عمر فاروق یعنی ایسا آش میں اور اگر یہ اعلان کہ سری تراوک جنتس آخ تراون دوز کس میں شو یوت خوف خدای سچ کہ خبر سو دزن وول ما از عمر فاروق رضی اللہ تعالی معلوم سب جو خوف تشو کامل تو امید تشی ایم نئی دن چیزن درمیان چو ایمان آسن اور اعتدال واجن زندگی آسن قرآن پاک چو ایمان والے صفات کرن بیان مگر کم ایمان والی با عمل ایمان والے سے ایم خدا سن خصوصی بن چی اللہ تعالیٰ شتون تعرف کرن قرآن پاک اس مز جا بجا میں خصوصی بن کس چاہ سن عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا اللہ تعالیٰ فرم مین بن چ خاص مین بن چ تم کی چاہ سن یمشون علی الارض ہونا تم چ زمین اس پر عاجزی سان پکن تم چن غرور تم چن تکبر تم چن بڑائی آسن کی تم چ عاجزانہ زندگی گزارن عاجزانہ چال اختیار کرن اور بے کی اگر تمن کان جاہل مت قالو سلامن تم سچن تم ولجن کی تمہیں سنچن پر وقت ضائع کرن کہ ایسا یہ دنیا سمس یہ پرن وقت وصول کرنے عبادت سمس خدا سن بندگی مس اگر جہل کا وجہ سے بس ستا پنو سوری فلسفتی مس میں دی پنی زندگی گزار مس میں دی پنو وقت صحیح خرش کرن ایشو واری انجان اللہ تعالی ہن تذکر کرن صفات کرن بیان کی چاسن نیک بند بیجا اللہ تعالی فرمان ام چاسن نمازن حفاظت کرن وے اور دائمی نماز پڑھن وے والذین هم اللہ تعالیٰ فرمائیں دائمون کیا شاسن لسلاتہم دائمون یہ شاہ حب سب یہ شاسن ہمیشہ نماز پڑھن والے خاص بنکم گئی ہمیشہ نماز پر پابندی کریں اور بے کیا استفاد آسن تمہیں لزکاة فاعلون تم چھ زکاة دن والے آسن والذین هم لفروج محافظون اللہ تعالیٰ فرمائیں خاص بنچ تم چھ پنن شرمگان روش کریں اللہ علی ازواجہم سوائے پنن گھر کے نش یعنی تچک اجازت تمن نش گسن البتہ باقین تمام دنیا کے رکل کن نش امباندی اور گرک شک تمن نش روش کرن کے تچک اجازت تمن بیش تم پنن شرم گان آسن
رش کرن وے واری صفات اللہ تعالی ہن بیان کرن مگر خاص صفتا کیا ش اللہ تعالی ہن بیان کرن فرمخت تجافا جنوبهم یہن پہلو ش آسن جدا کمنش بستر نش تتجافا جنوبهم عن المزاجع یہن پہلو آسا ش رات جدا آسن بستر نش کرن کیا ش عبادت کرن اللہ تعالی سمنگ منگ کرن اللہ تعالی سمنگ گڑگڑاون یدعون ربهم خوفا وتما الله تعالى فيمش مي بوكارن يمش مي كون متوجه غسن كت بوت پروردگار فر خوفا وتما يمن چ خوف تي يمن چ لالچ تي ان يمن چ رحمت جو امید تي خاص صفت کیا شو يمن رات چ ہوشار روزن يعني سرسي رات اس نے کہ قران پاک نو بھیج آیا كانوا قليلا من الليل ما يجون يمش واري كم نظر کرن يعني اكثر اوقاتن چ ہوشار اسن کرن کہ الله تعالى سے یاد تمز بخ يا حضري تمسوس تسبیح بیان کرن تمسوس تحمید بیان کرن اللہ تعالی فرمون چھ یم چھ پتہ پکارن یم چھ مے بولاون یم چھ میسج فریم مے فریاد کرن مگر کت پٹھ کیا فخر شکا پنے زیوات تس پٹھ فروخ نہ نہ یخافون یم اچ کھوزن مے یم چھ در در کر پی اسن دعا مگن اور ہپا چھ یم رحمتش امید خوف و تمع یمن چھ امید یمن چھ خوف تی معلوم سب دیو یہ صحیح خدا سن بنداس سوشن بخوف گسن کی تمش امید تاسن تمش خوف تاسن یگو نیک بنو ہن تذکر اللہ تعالی بے جاش کرن اللہ تعالی ان خاص تذکر رجال عجیب لفظ استعمال اللہ تعالی کرن فرمو با خدا کیا کہو ات کرو یہ ترجمہ فرمو تو شو معلوم با خدا کم گئے رجال لا تلیہم یمن اسا غافل کرے کس چیز تجارت ولا بیون نہ ہند نہ کنن نہ دنیا تو نہ دنیا ول نہ دنیا ٹھاٹ بٹ کون چیز سے یمن غافل کرن یم چھ مین کیا خاص بند یم چھ مین کیا خاص رجال یم چھ مین کیا خصوصی بند یمن چھ دنیا اور نہ دنیا ول مین یاد نش غافل کرن کہ ان ذکر اللہ یمن چھ کون چیز غافل کرن مین یاد نش یم چھ مگن مین یاد اس مس نہ کرک دکان غافل نہ کرک ملازمت غافل نہ کرک چلت فرت غافل نہ کرک دنیا چ رنگ لڑی غافل کون چیز کر یمن داخل نہ لڑکی نہ ڈسکو نہ فلم نہ موبائل نہ انٹرنیٹ کون چیز سے یمن غافل کرن کمی چیز نش فرق میں نہیں یاد نش رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ واری حضرات یہ ملازمت نہیں غافل کرت یہ مال نہیں غافل کرت یہ دکان نہیں غافل کرت یہ لڑکیوں نہیں غافل کرت یہ موبائل نہیں غافل کرت یہ دنیا چ رنگ رلی نہیں غافل کرت مگر خاص بند سوشن غافل گسن تمش کون چیز ہے دنیا نش غافل کرت سو دکاندار اسن سو تجارت پیش اسن سو ملازم اسن حتا کہ سو وزیر اسن یا سو بادشاہ اسن تیل تک نمس سلطنت تمس بادشاہ تمس خدا سے غافل کرت کیا مگر شرط سو گس اسن رجال رجال مانا با خدا کبھی نسبت گسمس اللہ تعالی سنا سے بعض بادشاہ شو دنیا اس میں گزرے مت حضرت شیخ ابراہیم بن ادہم علیہ رحمہ تمن متعلق شو لکھت تین سوانی حیات اس میں تم آسا اس بادشاہ ایک بڑی علاقے بلخک بادشاہ اس تم بڑا اک سلطنت اس میں اللہ تعالی عطا کرمس مگر ہر دو اس تم اک لش درود پاک پڑھن کوتا یہ اس معمول تمن سمجھا تھرڈ کلاس ملازم اس نے کہ تاجر تہ اس نے سوس بادشاہ بلخوک کتیا درود پاکس یومیہ پڑھن اکہ دو نہ کہ ہفتس نہ کہ ہر دوس معمول تمن اک لش درود پاک پڑھنس رجال لا تلیہم تجارت ولا بیع فرق کیا با خدا ش یمن دنیا تو دنیا ول غفل کرن نہ میان یاد نش کہ بزرگ سے کس کو انتقال شاہ چ حلیت الاولیاء اس میں لکھ تو انتقال تے مز گو او خلق کثیر جناز پڑھنے یل بڑن چ انتقال گسن لکن ہن چاسن وارحل تین دلن مزاق محبت اخلق چ جوک در جوک یون اج گو پنس استاد محترم حضرت شیخ یونس جونپوری علیہ الرحمۃ انتقال تقریبا 416 جناز پڑھنے اس کس لش بے شک اس بزرگس گو انتقال رائے پور اس مس مفتی عبد القیوم رائے پوری علیہ الرحمۃ 10 لش دو پیمو اخبار والے جناز پڑھنے کس لش 5 کلومیٹر بروٹ اس گاڑی رکاون اس اللہ تعالی شی ان عوام کے دلن مس اہل اللہ محبت راون بار لے بڑس بزرگس انتقال گو آئی خل کے کثیر آ وش سوال کس پڑھنے حضرت جناز یہ شو بڑے اولیاء مس بڑے علماء مس امس کس پڑھنا ہے جناز چھ سری وشن وے کس گ جناز پڑھنے اک نفر گو کھڑا تم نے اعلان کرت دوپن حضرتن چ وصیت کرمس سو انسان پڑھنا ہے میں جناز امس پر سور کوالٹی سور صفات اس سو پڑھنا ہے میں جناز امس پر سور عمل اسن سور کوالٹی سور خوبی اسن گڈنش کام گس تم اس مز آسی
تم گوس پور زندگی آسن تہجد قضا کرمت کی پور زندگی بلوغت پٹھے فی الحال ہوتا ہے یہ دیا دوستان گشن میں تہجد آسن ترومت کی دوی مخوبی تم گشن آسن اصرچ غیر سنت معقدہ تی قضا کرمت کی اصر بہت چھ سو رکھا سنت غیر معقدہ تم گشن زندگی بر آسن دیم قضا کرمت کی ترہیم خوبی تم گشن پور زندگی آسن اش کش گر خاتون کن تجمز کی یہ ماشاءاللہ کو مخول ماشاءاللہ سورم خوبی پور زندگی گشنا آسن تم تکبیر اولا فوت کرمت کی نگش آسن تکبیر چھوٹی اومت نگش تم پنی نگاس کسن گار محرم خاتون کن تجمز اور نگش تم تہجد آسن قضا کرمت نگش تم اصر غیر معقدہ قضا آسن کرمت یم کتا بڑ شرائط نش فرض مز کا نش واجب مز کا سمجھاوا کس دڑوائیں خلق کثیر جو خاموشی گئی سناٹا کو کس آس با خدا کس آس من صفات حامل یسو حضرت جناز پڑھنا ہے واریا ٹائم گو ہمت چن کرن کا تھود وقت کس کروائے ہمت ہمس مزیم خوبی آسن کوتا بڑ ولی آسن مگر تہجد چھ کندت کن ساتھ چھوٹا فرض تو چھن پڑھن کے چھوٹا کن ساتھ بہرحال ہمت چھن کا کرن کھڑا گسنس آو اک نفر نکاب ولت یعنی دوجس بتس تھیت بروٹ کن گو کھڑا أمس بزرگ اس تلن کفل تھوت چارے مبارک ترون سیل ود ود ون گریا اس مس تاریخ مت حضرت یم دنیا کرو پرد تئی مگر شوٹ نیو رسوا کرت تئی شوٹ کرو تئی پان دراو یم دنیا مز مگر بکر وس رسوا یوس مت اللہ تعالی درمیان راز یعنی یوس میون مولا می زانن بیس نی لکن پتا کی بہرحال ودن سٹھا پد گو عوامس کن متوجہ نکاب تلن تھوت پہ دن تم مے خدا سن قسم یم چشو صفات میانہ زندگی مز مشن تہجد زا قضا گومت مشن تکبیر اولا زا فوت گومت مشن کانس لڑکی کو نگاہ تجمز کی اور مشن اصرک سنت زا قضا کرمت یہ کس اس یس تم زمانو بادشاہ التمش رحمت اللہ علیہ سمجھاوا بادشاہ بادشاہ تو ان تو سب ولی کیو تھا سے تم زمانے کے علماء تم زمانے صلح کی جاسے بادشاہ سن یہ حال چھ اللہ تعالی فن کیش با خدا رجال لا تلهیهم تمن چن غافل کرن تجارت ولا بیون نہیون تنا یعنی بکرس ترجم نہ دنیا تنا دنیا و کم نش ان ذکر اللہ میں یاد نش تمن چن کہن چیز اکن غافل کر تم چ فورن میرے سیاد اس کو متوجہ گسن بے کیش تمن صفات فرما اقام الصلاۃ فرما کہ ماس نماز قائم کرن نازل ہمیش یاد اس مزوسکت کر نماز آئے وہ یہ کو نماز قائم کرن و و ایتاء زکات تم چ زکات دیون یم چھ یاد میں انت کرن میں ذکر تے کرن نماز سے ادا کرن یم چھ زکات تے دیون اور اللہ تعالی فرمان بے کیا صفت چھ من میں جو بندہ معلوم شا کیا صفت چھ من یم چھ ذکر ولت یم چھ نماز ولت یم چھ زکات دین ولت بے چھ من بیا خاص وصف یا خافونا یم چھ بے کھوتن کیا چھ یم چھ کا چھ کھوتن یومن تا دوہس تتقلب فیہ القلوب والابصار یم دو انسان اس چشو پات کن گسن دلن اولٹ پلٹ گس تا دو سیم کھوسن ہر گناہ گار ہے ایسے دب ناز کھوچ قیامت اس لیے کہ گناہ شس پدا شس نہ کیم نجات لبا کن حالات گس کا شرابی ایسے دب پکڑ ما گسم کا زنا کار ایسے دب پکڑ ما گسم کا سور ایسے دب پکڑ ما گسم سمجھا کا اجار پنی زندگی اجارو سے ایسے کر دبنا پکڑ ما گسم یم کم چ اللہ تعالی فرماون یم چن دنیا غافل کرمت میں یاد نش کی یم چن نماز تراون ول کی یم چن زکات اس انکار کرن ول کی یم چ یاد تی کرن میں یم چ نماز تی قائم کرن یم چ زکات تی دیون تم باوجود چھ ایس دلس مز قیام تو خوف یم چن نڈر گمت کی یم چن بے خوف گمت کی معلوم سب جو یل نیکو کارن خوف اسن بد کارن تو گناہ کارن کوتا گس اسن تین کور زیادہ ہمن چ توتی کیو پوجی ہاو نہ خطر تمش تہجد تمش نماز تمش زکات تمش ذکر اللہ تی گناہ گار اس کیا شو کہیں اس لیے نیکو کار سے خود کے زیادہ گناہ گار ہی کھوسن مگر اللہ تعالی فرمایا خاص وصف نیکو کار نون ایمان والوں تم چ کھوسن میرے ذات تم چ قبر کھوسن تم چ قیامت کے صبح کھوسن یعنی قیامت کے دوس کھوسن تم چ حساب و کتاب کھوسن تم چ جہنم خوف صاحب سم متعلق قران پاک فرماون یبیتون لربہم سجدا و قیاما یم چ اولاد گزارن سجدہ سمز قیام سمز اور یم سات سار وقت وات و بالاسحار یم یستغفرون سار وقت شیم اللہ تعالی اس معافی مگن اے سانی پروردگار اس کر رات اس عبادت مگر پروردگار ہمت چن گسن کے جندک سوال کر ہوئی بس اشیاء فریاد کرن ربنا اصرف عنا عذاب جہنم پروردگار بس جہنم کے نار نش بچے جائے سمجھا یم چ عبادت کرن و رات اس
اللہ تعالیٰ اس لوگ کی گرگڑاون ہوئے مگر ہمت نہ کرن کے پروردگار اکھ درخواست اکھ فریاد اکھ التجا سان طرف جنتک سوال لکھے بس اشید رب نصرف ان عذاب جہنم ان عذابها کان غرامہ مولا بس جہنم کی نار نش بچے جائے اس نے کو کارن صفت گناہگار سے بچو بالکل مطمئن اطمینان اس مس زن چھنم زا گناہ کرمت ہی ہس بہرحال معلوم سمجھو کہ نیکو کارن گس گڈنت خوف آسن ایمان والن گس خدا سن عذاب خوف آسن تہن ذات خوف آسن حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم اثر نش معلوم کہ نبی علیہ الصلوۃ والسلام عظمت تیر زندگی قران پاک اس مش بار بار اللہ تعالی تمن یہ بشارت دیون اف اللہ عنک میں محبوب مشی چ معاف کرمت مشی چ معاف بے جاش پتم بریٹم ساری گناہ کرمی معاف حالانکہ نہ تمام امت مسلموک عقید کہ نبی شاسن معصوم خطا نش نہ ہک تمس قبل از نبوت غلطی گست نہ ہکس بعد از نبوت غلطی گست نبی اس ہک خطا گست کاسی نبی اس تو نبی علیہ الصلوۃ والسلام اس کد گسے ہوئے نہ نبوت بروٹ کا غلطی گسن نہ نبوت پت کا غلطی گسن بس چیز کرو پیش دلیل شواریہ گڈنک چیز تھو تو یاد اس انبیاء کرام ماسن خصوصا سون محبوب حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم تیز زندگی شاسن امت خاطر نمون تو ماڈل تیز زندگی قابل اتباع آسن تینس اکس اکس اداس پہ امتس اتباع کرن لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ امس نبی سن زندگی مز چو اے نبی میں امت بندو اور نبی سن امت چو بہترین نمون بہترین ماڈل چو نبی علیہ الصلوۃ اتھ پہ زندگی گزارن اتھے پہ چو امت سکم اتھے پہ گزاریو تی اتھ پہ نبی ہو کھیو اتھ پہ تم زندگی گزار اتھے پہ چو ہو بہو تو اتھے زندگی گزارن اد میلو نجات تی معلوم سبدیو نبی کیا شاسم امت خطر نمون تو مارن اگر اس دبو نبی ساسا گش نعوذ باللہ من ذالک خطا یہ خطا گش نبوت چا ہر عملی مزدخل گشا کن کہیں نجوان چا سمجھن اگر دبو نبی اس گش خطا یہ خطا گشہ ہر عملی مز داخل کن کہیں اگر ایسے گسن نعوذ باللہ من ذالک حالانکہ اللہ تعالیٰ چھ مبرہ تھومت نبی ام چیز نش اگر گسن ایسے یہ خطا گشہ نبوت چھ ہر عملی مز داخل اور نبوت ذات چاسن امت خطر نمون تو مارل یل مارل بنی ہے امت کت پر کری عمل میں ہی کیا کری ہو نبیو کیوں ات پر ست کیا نبو میں شاہ پتا خطان کیوں کہا کن یہ گو صحیح پر کرتنا والا حضرتوں اس لیے کہ نبی خطا تھی کر ہے یہ خطا گش ہر عمل مز داخل معلوم سب جو اشکان شریعت کس کن حکم پر عمل کرت کہیں سمجھا سارے حضرات اس بڑ بار دلیل کا ہے کہ جواب دیت بڑ بار دلیل سی ہے ہر خطا اگی خطا گش ہر عمل مز داخل ساری شریعت گش ایک عمل کرت انسان کی کن نی عمل پٹن ال خطو کا احتمال چل جو ہر عمل مز خطو کا احتمال وے امتی اطمینان سان عمل کر کت پر کر میں بالکل نہ کہ وے روز اطمینان کہیں دویم چیز بس مش زوی چیز عرض کریں مش بدل موضوع دویم چیز اس انبیاء کرامن تینیت آسن یعنی یم خمبیر سے انبیاء کرام چون تیار کرن تمچ اکثر تینیت مل شاسن جنت مزمتن اس حدیث پاک اس باقی عام انسان اس خمیر چھ سکا داون یم دنیا مز اس دنیا اس مز خطا تہ درستگی تھی چھا ثواب تہ گناہ تہ جنت اس مز کیا چھ نیکی ہوت تچن خطو کا احتمال اس انسان جنتس مز گس سی پاک گوڑ کرنا ادی جنتس مز تان ونزعنا ما فی قلوبهم غل اللہ تعالیٰ فا یعنی دلو مز من صدورهم غل یعنی دلو مز نموس قدورت نبر کرت گندگی نبر کرت پاک و صاف بناو کم اد سانو کم جنتس مز جنت چو پاک سو چو پاک سی قبول کرن تو اور اسم ناپاک اوی گناہگار اس دل نگوڑ صاف کرن جہنم اس مز اس ایمان وال گناہگار اس گوڑی بالکل صاف شفا بل پور سو صاف گس منزہ گس ادی سو جنتس مز داخل کرن اور حدیث پاکس مز اس پر انسان دنیا اس مز شاہ کھارن والن چھ اتھے پور چھ جنت یس تذبیح کرن تیت بلا اختیار یعنی اختیار نہ کیا تمیسا اس پر شاہ خسن وسن چھ بغیر اختیار اتھے پر اس تمیس تذبیح نیارن بغیر اختیار سر چھ پاکیزہ جگہ تا چھ پاکی عمال سرزد گسن یہ انبیاء کی نمز کھمیرہ آئیت آن تیت کا چھوڑ خطو کہت مال کھمیرہ چھ پاکو تیت کیا گش مہیں تیت نیر پاک آمال لیکن غلطی نیر تیت تیت ایک خطا گسید کہیں تیت انبیاء کرام اک اک چیز جل شاسن پاک بہرحال میں کیا شی عرض کروں حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام چھ معصوم معصوم مانا خطا وتا شن کہیں وہ میں گناہ گستے مگر تم باوجود حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام پنس پروردگارس کھوچن
عيسى تھز ہستی کائناتک محبوب اللہ تعالیٰ سن محبوب مگر اللہ تعالیٰ اس خوصن قرآن پاک ترجمونی کرن آدھی سن شمال ترمیزی مش روایت صاحب صاحب فرماون کہ نبی علیہ الصلوۃ والسلام اس دائم الفکر ہمیش اس تمن غم سوار آسن دل مبارک اس غم اکڑن اکس کمیش آخرت خدا سن عذاب اچھ ان خوصن اس حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام تیوس غم اس حدیث اس مش لا راحت یت غم اس پکن راحتک نیبو نشان اس نکے تیتیا غم زد اس رسول پاک علیہ الصلوۃ والسلام ہا وے کر کا سوال مولوی صاحب ناز حضرت اس مسکرا کر لگا سے ملاقات کرنا ٹھیک شو یل کا سمکھیا نبی علیہ الصلوۃ والسلام اس کھندہ پیشانی سا ملاقات کرن مگر وہ غم اس دل اس شمال اس مس یا شمال اس مس روایت سی کہ نبی علیہ الصلوۃ والسلام اس مسکرا کر لگا سے ملاقات کرن ات مس روایت کہ نبی علیہ الصلوۃ والسلام اس ہمیشہ غم اس مس آسن عیسیٰ فکر اس آخرت صاحب صبح کرے عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کیا چھو عید غمزد اور ایک صاحب صبح کرے عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو شو بجر آمد کیا شو آمد بجر شو آمد اس اگر بجر شیون دبن اے اولادن کو اس پریشان دکان چن بنن کے ملازمت چن ویلن کے یہ شنا آسن اس فلانی کامن دینی اس دنیا غم بڑھ رہا ون اس دنیا غم گسن سوا تو سوی دنیا غم شاید بڑھ رہا اتنیون مگر رسول پاک علیہ الصلوۃ والسلام سوچو تھی صاحب سب قرار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بجر شو آمد فرماس سورہ ہود نیو بڑ کر تو نبی تتمس کیا اس قیامت تک تذکر آخرت تک تذکر اس تتمس اما مضامین نیو نبی علیہ الصلوۃ والسلام بڑ بنائی یعنی بجر آو نبی علیہ الصلوۃ والسلام اس مگر کم ذریعہ آخرت ذریعہ یم قیام تک منظر اللہ تعالی بیان کرے تم ذریعہ شو نبی علیہ الصلوۃ والسلام بجر یون تو ان تو پانے کوتا خوف آسے دل مبارک اس مس سمجھا صاحب سب کو رجا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو شو ہمیشہ غم زد آسن ہمیشہ پریشان آسن کیا وجہ شی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی فرمک صاحب سب لو تعلمون ما اعلم اگر تو تم چیز زانی ہم اش زانن لزحتم قلیلا ولا بقیتم کثیرا وجو ذات شو تے کم دل ہم اش زانن اگر تو زانی صحابہ فرمک تل اسو کم وجو زیاد تم کو رجا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کیا وشمچ تو کیا چھو زارن یہ رشت زارن فرمک صاحب اس کو میراش اترا سے میراج بوزمت اس وچ چھتا تے جنت تے اللہ تعالی ہوتا جنت کے منظر تے تج محلات تج خوشی تج آرام تے ایک تمام چیز ہے اللہ تعالی اور اللہ تعالی ہوس دوزخ تے تج عذاب تے ہے اللہ تعالی صاحب سب اخوش دوزخ تج عذاب وش اس کے ملائے علاس پٹ دون انگشتن برابر اس جائے کہ یہ تن کا خدا سن فرشتہ گڑ گڑاون اس اللہ تعالی ضرور کہے سمجھا ہوتا ہے یہ منظر وش رسول پاک علیہ الصلوۃ والسلام تو میں کہ ایسا راحت سمجھا یہ چیز نے سمجھن فی الحال کے اخ مثال ون میں سے سمجھ اسی وش اخ انسان جو بوزن یا اخباروں میں پڑھن یا موبائل پر پڑھن خبرن میں بوزن فلانی جائے گو ایکسیڈنٹ تمس گو چور چور جسم چنا با بسا اوقات بوزن ایکسیڈنٹ گوس کلے گو جلا تمی ساتھ یوتا خون آوس اور تمی سازا دکی تمی چھن یہی جسمیات میں شیر یہ بوز تو ایتی یہ بوز میتی مگر گرینا وینا گئی نا ما گئی ہس بیاک انسان یہ تیتی وشن چاس یہ مساعد ایکسیڈنٹ گو سوست تیتی چشم دید گوا تیم بوشی کی تیم اس حسا گو ایکسیڈنٹ سو گو گاڑی تل بچور تیم اس کیا شو گسن بس آوکات چین انسانی منظر برداشت کرنے کے سوچ بے ہوشی گسن چھا گسن گن گئی نا ہس تو کن ساتھ چھ انسان ہسپتال گسن یہ تم ڈریسنگ ول چھ آسن تہ چھ وشن تمن ٹیب دیون اڑن آسن کلس چھنمت اڑن آسن نڑ چھنمت انسان چھ منظر برداشت گسن کہ انسان چھ کن ساتھ بالکل بے ہوش گسن آس تمس چھ سو دل دنج روزن کہ تمس چھ ہارٹ واریہ زیادہ تیز وتھن آس تھر تھر تمس وتھن سہ چھ بالکل ہیکن پکت کہ وجہ کہ یہ چیز منظر چھ پنو چشمو سۭتۍ وچھن اس بوز یہ منظر مگر گرین گئی نہ کہ کوئی ایکسیڈنٹ تہ بوز مگر گرین گئی نہ یل پنو چشمو سے اک انسان کبھی سے کبھی پہلوان تہ وچھن تمس پہلوان سے چھ دلس سمجھا سو برقرار روزن کہ تم سن دل تہ کراس گسن اس تم سن دل تہ بالکل واریہ زیادہ غمزد گسن سو منظر سو چھ برداشت کرن کہ کوتا سخت سے سخت دل اسن مگر برداشت چھ کرن کہ بلکہ انسان اس کہ اگر معمولی جانور سے یون چھنا انسان اس زبردست پریشانی گسن تم سو چھ غمزد انسان گسن یہ وشن بوزن بوزن وے سن کیفیت چھ الگ وشن وے سن کیفیت چھ ہم بوز گرینا ویلا گئی کہ ہم وش گرین کیا اس گم کیا سو بے ہوشی بچور اس بس اوقاش پیون پت وشن ولتے ہسپتال اندر ایڈمٹ کر دبا اس اس گو ہارٹ ہی بالکل بہت چھنا واریہ خواتین یا واریہ مرد کمزور اسن تم چھ بالکل ہارٹ ہی گسن من بہت
دبن أمس ما شو خبر تيوانن كي أمس ما هاي وتيوكرس كيهين بارا ليلمن پنيو چشم مبارك وشا شا وشمد رسول پاک عليه السلام جهنم ایک منظر ہے یہ وشوک تا جي كي تندور آخوس تمزوس نار شول خسن هر تي خسن اوس ات مزاس زني مرد ننگاي گسن هر خسن بيوس واپس وسن نار شول بيس واپس وسن بيوس خسن بيس يم خسن اس اي جبرائيل يمن کي عذاب آئي کیا وجہ اوس يمن يا رسول الله صلى الله عليه وسلم زناكار مرد زناكار زني اوي شمن عذاب گسن اس بوز مگر گرین گئی نہ مگر ام ساتھ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمن کیا کیفیت ایسے گمس اسے فروخ صاحب صلی اللہ علیہ وسلم لو تعلمون ما علم صحابہ اگر تو تم چیز زانیو یم اس زانن لزحقتم قلیلا تو اشو واری کم ولا بقیتم کثیرا وری ودی واری ذات تو ودی کثرسان اور بیش جائے حضرت فرمان صاحب صاحب اگر تو معلوم لگے تو بستیر مز روزو نہ کیا روزو نہ بستیر مز جنگل سلو پانی گرے بانیو چاک کرت کیوں تا غم گسے سوار تو ایک اشو زبردست پریشانی کہ یہ ایسا قبر مس گنسا اسنا صرف اسنا قبر یا چاڑن اسنا ہا رسول پاک علیہ السلام صاحب صاحب فرمو یہ پوچھ قبر یون چاڑن میں سوال جواب نہیں کہ صاحب صاحب یہ پوچھ لڑکان یور اور داخل گسن اللہ تعالی اسنی منظر ہمیت فرمو صاحب صاحب گرے بانیو چاک کرت تو ایک اشو پنن گھر کے نز لذت مشت یعنی پنن گرواجن شو گسن تو لذت سان سا لذت گسو مشت سا لذت وزن یاد تو کہیں بہرحال پان اس کھوتن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر آندھی وچے تیز پان واو امی عائشہ فرما رضی اللہ تعالیٰ عنہ اور روی مبارک سوس رنگ ڈالن مجید مزش تشریف نیون اگر عبر خیسی نبی علیہ الصلوۃ والسلام سوس نے قرار یون کہ تم اس غمزد گسن خوفزد گسن اور اللہ تعالیٰ برقی زاربار کرن گیڑ گڑاون امی عائشہ فرما رضی اللہ تعالیٰ عنہ میں کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کیا چھو خوف زد گسن تو کیا چھو غم زد گسن ابر کھوت باغ ول گئے خوش بستی ول گئے خوش یہ تو رود برس اور کھیتی کھسوئی سر سب و شادہ بھی نیروئی اور باغ ول گئے خوش فصلہ نیروئی حضرت سری گئے خوش خبر تو کیا چھو غم زد گمی تو کیا چھو پریشان فرمس عائشہ تشین و معلوم کے واریان قومن کھوت ابر تم گئے خوش یہ ابرا رود ہے اور وہی وبد فصل سیراب گشن میں وادی عائشہ سو ابر و سومت رود ہے کہ تم برسائے رود بدل کنی چون نبیش کھوسن یہ ابر گشن آسن کنی ہے تو امت کہیں تھی یعنی رود بدل عذاب ہے ایسا امت عائشہ واریان قومن پک ہوا تم تی گئے خوش تم مدب ہوا پک تیز وہ اینی ہوا ابر سوٹ ابر اینی رود سوٹ اور خوشی گئی تم سارنی سو ہوا وست ابر ہے تو امت کہ سو ہوا وست عذاب تومت سخرها عليهم سبع ليال و ثمانية ايام الله تعالى فرمى قوم عاد کر دغا بوزی تم کر گنا ستر راتن تا اٹن دون کر خواتی اس کانهم اعجاز نخل خاویہ تم اس خضر کلن میں پتھر دم در ساری یعنی ملیا میٹی ساری کر فهل ترى لهم من باقیہ کیا انسانو چھا قوم عاد مزے کا باقی نبی علیہ الصلوۃ والسلام کھوت رہا کہ گارنٹی چھ میں محبوب یوتا تو ذات اقدس دنیا اس میں کاسی کرو نہ اس عذاب ہرگز کرو نہ عذاب مگر ان باوجود رسول پاک علیہ السلام کھوت اللہ تعالی بروخ گڑ گڑاون ام یاشا فرمان اخ یہودی خاتون ائی توی روایت چھ تم مو میں اخ چیز میں کرس حاجت روا پتہ تم نیر عائشہ اللہ تعالی بچنی جہنم کے نار نش پتہ کر حضرت عائشہ رسول پاک علیہ الصلوۃ والسلام سے بیان حضرت یو آیا یہودی خاتون تم کر میں یوں دعا پت کر تفصیل بیا رسول پاک علیہ الصلوۃ والسلام ام عائشہ فرمان کا نماز اسن یم نماز پتہ دعا منگن رسول پاک علیہ السلام کے اللهم حاسبنی حساب یسیرا اے میں پروردگار آسان حساب ہے میں حالانکہ تجھے سا غلطی تجھے سا خطا کا یس خوف زد پان رسول پاک علیہ الصلوۃ والسلام اس سے گس بندہ مومن بے خوف گسن کے اس کفرچ علامت بے خوف گسن نڑے گسن حدیث پاک اس مشو اکس مجلس مجلس بہو رسول پاک علیہ الصلوۃ والسلام ست لٹ اس پنس پروردگار اس معافی منگن یا ہت لٹ 70 مرہ او 100 مرات یا ست لٹ پروردگار معاف کر پروردگار معاف کر یا ہت لٹ توبہ کر رسول پاک علیہ الصلوۃ والسلام یہ کیا چیز اس سمجھا خوف اللہ تعالی سن اس لیے گس ہر بندے مومن اللہ تعالی اس کھوتن ولا سن نڑے کو سو گسن بے ایمان یمس خدا سن تعارف اس کے یمس تو خدا سے لگا ہوا اس کے مسل خدا سن دین نصیب از گمت کے سوش بے خوف گسن مسلمان چن بے خوف گسن کے مسلمان چن نٹ آسن بس
ییل رسول پاک علیہ السلام صحابہ کرام اولیاء کرام سرش بالکل خوف زد تو بے ایمان کہ تمشن خوف و فغسن اگر مسلمان اس زندگی میں خوف درا اللہ تعالی کرے رحم یہ خبر کا چیز کو اشارہ کرن تے تی شنا میں ون سراتن کس کرو پانے فاصلہ میں اللہ تعالی فرمائے ایمان ول کیا شاسن یا خوف ہونا خوفن ول تمن چ معنی ذات خوف آسن اگر بے خوف گو سو گس گس بے ایمان اللہ تعالی کرے رحم اسے تھوڑا دمو اس نظر میں مس کیا کمی ش کیا میں مس شاہ علم ایمان ول سو خوف کیا میں زندگی میں بہ کیا پارکن میں نیڑ گمت بہ کیا رات ننگ ناج وچن بہ کیا سوت رٹن میں کیا رشوت زندگی میں اگر بہ ایمان ول کیا مشنا خوزن پروردگار سل کی بے ایمان چھ نڑل گسن ایمان ول گسن اللہ تعالی چھ دم کی دیوان نڑل گسن والن افا امین اہل القرا اللہ تعالی فرماون کیا یم بستی ول دنیا ول کوشر پٹ کیا یم دنیا ول یم بستی ول گے بے خوف کم نش میں عذاب نش میں پکڑی نش میں ذات نش افا امین اہل القرا ای یاتیہم باسنا ظہن یم گیا بالکل بے خوف میں عذاب نش یمن آسا ایک بو دہلی عذاب کرت کر کر دہلی کر یمن بے خوف یمن خوف دو میں ذاتک یمن ایک بو دہلی عذاب کرت وہم یلعبون درا ہر کی ماسن گنن یعنی یمن آسا عطا پتا تھی کہ یم آسن دمن کیوت عذاب تو کجک عذاب یہ پر لڑکی اصل لڑکے مست آسن دبن ایک کمیاز وش اللہ تعالیٰ ش پور کامل قدرت تھاون اچانک انسان ہارٹ اٹیک گسیت ات این زندگی کس حالتس مزید اس موت حس ہیکسا یہ تھا خبر کتن آو خبر کتن یہ شراب چن وول ڈسکو ڈانس کرن وول بڑی اک بچر سس گیون میو نفرن اس گیون اس گیون اس دوران تم لگا ڈسکو کرن وے تے دوران گو ہارٹ اٹیک مائک اس اتس مس گیون اسن تلمت اور شار اسن پرن اور اس پن دوران گو ہارٹ اٹیک اور تھالس مزا اس موت اللہ تعالی افا من اهل القرى کیا بستی ول گیا مامون میرے خوف نش یہ ملک بو دہلی عذاب کر کی ماسن گند کی حالت اس مس اور اسن شراب اور اسن چرس اور اسن سود اس مس اور اسن بدکری کرن اور اسن نماز راون اللہ تعالی ات عین حالت اس مس کر بو عذاب کر اور خبر کہ جان قوم نہ تم نو سے پتہ کہ قوم یاد اس قوم سمود اس قوم ارم اس یمن کو اللہ تعالی دہلی عذاب یمن ہکن بیچارن پتی پھیرت کی ہند یمن کو بچائے پت یہ اللہ تعالی عذاب کر بچائے کوس ٹیکنالوجی چھ بکار کس طاقت چھ بکار کس قوت چھ بکار کی اگر کس طاقت بکار تیل فراونس پن طاقت بکار آمت اللہ تعالیٰ امس دبوش فراون کیا گوش چلو سا کریک سجس دیت آمن تو پروردگار مے اون وی ایمان پروردگار مے گئی پنی کھلیت مشت بس وی بچاؤں وی دی مے معاف کر مے معاف اللہ تعالیٰ فرس الان وقد اصیت قبل وی شکا مارن فراون امبرر کرت نافرمانی کیا تراوت نیال کے چون بدن تھا وہ محفوظ قیامت کی سبوستا لیمن خلف کا آیا یس نافرمان دنیا سمجھی پتہ اس پر سمالو گلور طاقت و گلور سوش فیرون مٹیو فیرون بچون مالن کے فیرون بچون طاقتن کے فیرون بچون حکومتن کے تو میون مال میں حکومت میں کھڑ پی چل کتی میں بکار سمجھا ہوتے ہیں کن بچو بچن کش ایمان ویل اعمال ویل ہم سال افراد ایسن حضرت موسیٰ علیہ السلام کو فیرون اس مقابل کرنے مگر اس کے بالکل کمزور کم اعتبار قوت اعتبار نہ کا ہتھیار نہ حکومت نہ طاقت کہیں نہ بالکل پانچ حضرت موسیٰ علیہ السلام بے شک افراد تم تیز غریب تو مسکین تم فرعون غلامی کرن غلامس کس مال چاسن تمس کس طاقت چاسن تم حضرت موسیٰ علیہ السلام مانن ول اے موسیٰ علیہ السلام چلو یت مصر مز نیرو یم چھ میں نجات دین بنی اسرائیلس یم چھ گور غلام یم چھ غریب بچیر مگر یم کر میں بندگی یس میں بندگی اطاعت کرے سو چھ نمو غلام تاون کہ نمو بلندی عطا کرن نیر موسیٰ علیہ السلام درائی موسیٰ علیہ السلام پن قوم چ پانس سیت اچے دریا کلزمس کری وتم اچ وشن برو پکنسن بات کی اسے کہ دریا چھ اتمز کونو گور دوڑایت کی اتمز کونو پان وسیت کی اسے کہ بروٹ بکو ہلاک گسو قوم دز نظر بروٹ چھ دریا پت کن دزک نظر اچ فرعون پکن پن سوری جہولش کر ہت کچ اس مفسرین چ فرماون تم اس 1 کروڑ تو 60 لچھ تم سیت کتیا یم چھن زیادہ کیم چھ کم کلیر نہ ہتھیار نہ حکومت نہ طاقت نہ تم بچر پہلوان یم اس غلام نمت ختم کرت غلامی کر کر یہ چھ کامن وش برو چھ سمندر پت کن چھ سون دشمن فرعون اگر اس یمن مقابلہ کیا یم روالین اس کھورن دل تیدا شم کسر سان امید دبس اے موسیٰ علیہ السلام
كاس يوسا سونجي سمجي پلانی کرمز اس مارن خاطر وش اس اس کم سے کم غلام اس زندہ چھنا اس اس زندہ کم سے کم غلام اس غلامی اس کرن مگر تو کھون چون زندگی اس گزارن وے کڑس اس تات نشوے بروٹ پک نہ سوات نہ چھ بت موت وجہ کہ تم نو سو پتہ کہ کیا گس موسى عليه الصلاة والسلام تھی بوج قوم کے تقریر کی من نے موسى چکرت ہلاک موسى عليه الصلاة والسلام اکو جملہ اے میں جو قوم کے افراد ہو میں مانن والے خدا اس مانن والے کلا یہ تو ونن چھنا تے گس نہ کی تو شورا اس گسو ہلاک پتی تے نہ بروت نہ پات وات کلا ہرگز گس نہ حضرت کیا اس مٹو نہ بروت شو سمندر پت چھ نہ شی یور وات نہ شی یور چک پوچ اطمینان سان فرماون کہ اس مٹو نہ کی اطمینان کیا ہے جس فرمک ان معی یا ربی میون پروردگار چھنا میں سوئی میون پروردگار چھو بوشت تانی حکم سے درامت بوشت تم سن بند اطاعت کرن وال فرما برداری کرن وال سکیت مٹائیس فیرون آو لشکر ہے حکومت ہے جاہو جلال ہے مگر خدا اس ورائی آوئی امی سچن خدا اس معیت نصرت خدا اس معیت چھو اس لئے اس مٹاؤ نکی اس بروٹ پکو تلتی مٹاؤ نکی پت فیرو تلتی مٹاؤ نکی بس گو کیا ہلاک فرعون نجات کے بند میلے سمجھ آوا اس نے ٹیکنالوجی شر بکاری ون یہ انسان اس نے کوتا برا سن کوتا تم اس طاقت ہے سن تم سن طاقت چن چلن کی فرعون اس یسن تم اس نجومیو کی چنیری یہ جو یم گو غلام مزیری اخ فرد اس نے حکومت دبائے چون تخت پلٹا ہے تو نے کہ نیوک سے سری بچ قتل کرے تے آئے سری بچ بچر قتل کرنا یم مخالف ہے سیمن بنی اسرائیل کی پتہ بس یمو دمس ہے بس اری عرض کرن یہ سے سری بچ کرے قتل غلامی کم کر تو حکومت کمن کرے سا بادشاہ گشنا اسن کان کن صحرا اس مل کر حکومت تو اس گام اس مقدم سا مقدم سب شو تیری یہ گام ول اسن سمجھا کن ہت کر خالی زمین اس کر سو مقدم ال اس ماز کرے یا کا افسر سب شو تیل تمس اسن بون کن ملازم نوکر چاتا تیلی شو ملازم تیلی شو افسر خالی افسر کات کر افسر ہی اس سمجھا مدو بس ناس یہ سے سری ماریخ صحیح پتہ حکومت کرک تو کرک کمس کم سے کم کیا بچ تھا گیل تھی یہ نسلے گھر ختم یہ دپ ایکویری مارو ایکویری تھاو ایکویری اس کہین بچ مارن تو بیوری اسو تھاون اللہ تعالیٰ اس قدرت سو ہے کہ تمی وری حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام سے دنیا سے انی تیم وری اللہ استراوی ہے کیا نا مگر اللہ تعالیٰ اس قدرت اظہار کت پر گئی بن کت پر وشن اللہ تعالیٰ اس قدرت وہ مائک اللہ تعالیٰ بار بار پنی قدرت کا اظہار کرن پنی کمال کا اظہار کرن تم شو بار بار پنی کاملیت ہمس کہ بکوتا طاقت وول چھس بکوتا عظمت وول چھس بکوتا بڑائی وول چھس ہارون علیہ الصلوۃ والسلام آئی تم آئی تم وری ہم ولی بچے سے الترا ہوئی مگر اصل پیغمبر حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام تم آئی تم وری دنیا یہ وری بچے سے مارے سمجھ آوا مگر سوال چھو ایک پر بچ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اتھی تولد سب دیو آئی ماج وحی کرن وحی مانے الہاما کرن یا اے ام موسا سے کھوجن پوجن کیا ان ارزعی سے دیمیز دود چاناون پنون اولاد دود فا اذا خفتی علیہ فالکہ فی الیم اگر چا خواب باشاوی ونی فراون سن لشکر تم نیم میں زباہ کرت اولاد اس کھوجن کیا ولا تخافی ولا تحزنی خواب سوس من سکیا اس لئے کہ چون پروردگارن چا اراد کرمت یہ چون اس اولاد سکنے کہا نقصان واپیت کیا سمو کھوج اگر چا باشاوی آئی تم صندوق اسمز تلجن لگے زندہ دریا اسمز پروردگار یہ تی مارنے فرعون ام سن لشکر ہوت سنس دریا مارت تتی ڈو بھی نہ یہ تی سزر نہ ہوتی سزر اللہ تو فرس تراوس ولا تخافی ولا تحزنی اے ام موسیٰ کھوزن کے غم کر زن کے بشارت بوز انا رادو کی لئی یہ سوز دی واپس با اولاد سے کیا کرنے مشی واپس چاہیے سوز اور وہ جائلوہو من المرسلین بے بوز ام موسیٰ گورسان بے شمعی چون اولاد نبیوں مز بناؤں یہی بن ام سنی ہلاکت اک ذریعہ یہی بن قوم کی ہدایت اک ذریعہ سمو کھوس کیا تراؤن سی دریا وسمس بر اللہ تعالیٰ سواد کن انا رادو اے ام موسیٰ یہ اولاد کرنی بو واپس سے کھوزن کیا اور بے نبی اللہ کو چاہ سو چاہ سو زبردست آس سمجھ پر کشش نبی سن زندگی شنی لالی آسن سو چو روحانی اعتبار تھی کامل آسن جسمانی اعتبار تھی تو بہرحال بے ماج ہن پمس استن کیت اولاد مگر تم شن بہرحال دغ آسن یتھی حضرت ام موسیٰ علیہ الصلوۃ والسلام یہ دریا اس مز ترو بچی دب نیر وے تو فرعون کم فرعون تول انی تنج گھر واج
تنسي غرسوس بول الله تعالى مگر الله تعالى سواد كرمت اے ام موسى اي كيا کرني بس يا سوزني واپس بي اسي اولاد الله تعالى نيو تمام خواتنون دو دمس پر حرام کرت حرام مانا اے موسى تشين كوشن دو چن كي آئي بجبج دائين سمجھاو اصل طاقت وائي يون دو مشهور اس يم قوت وائي نيس مگر موسى علیہ السلام شن كوشن دو درتن كي وجہ كي الله تعالى ام موسى سد واد كرمت چاني بو اولاد واپس يا سار نيون دو ام واپسی کو یشن کوسن دو درٹن کی اولس تو اسس پڑھن قران پاک تفسیرن مس بچی ون گور فلانی خاتون ائی ام موسی سے اولاد واپس کرن یعنی موسی علیہ السلام پنئی موش مس دو دیون اور بیش فرعون مس موزور تے دیون کٹ اللہ تعالی سن قدرت سمجھ آوا آکا ماجنش واپس بیش فرعون سوری ناز نخر برداشت کرن اللہ تعالی فرمائے بج اصل چیز میں کیا عرض کروں اللہ تعالی ش تفسیر کرن اللہ تعالی فرمائے کرا ام موسی سے وعدہ کمیو ان رادو اے ام موسى ای کرنی ب اللہ تعالی فرمان ورددناه الى امه اشا کر موسى پنی ماج واپس کیا کرس کیا کرس واپس سر بچور غمزر گسیس س گسیہ پریشان اش کر تمس واپس کئی تکرع عینها تاکہ ام موسى نی پنی چشم ٹھن کر تاکہ تمس چشم ٹھشل س گسم غمزر کی اس لیے کرس واپس بے کیا مقصد چھ اے دنیا کے لوگوں سری بوجھو تے میں کیا کرو ام موسى واپس اک وجہ کئی تکرع عینها تاکہ سب چہرہ پنی چشم مس اولا سن ذریعہ اور دیم چیز ولتعلم ان وعد الله حق تاکہ قیامت کی صبح سے یہ ام موسى اور تمام دنیا کے انسان بوجھ نہیں کت غور سان اللہ تعالی یہ وعد کرن چھ برحق سو وعد کر ولتعلم ان وعد الله حق اللہ تعالی سے وعد چھ برحق آسن یم تم وعد کر جنت ایک دوز کی سمجھا پنی ذاتک اور پنی قدرتک اور اسلام اس متعلق نبی ان متعلق اور دنیا اس متعلق ساری وعد گسن برحق انسان مٹی زمین و آسمان مٹی اور بکاش ایمان والس اور یم دنیوک تاجدار یم دنیوک سردار چھ ایمان وال یم چھ اللہ تعالی وعد کریم اللہ تعالی فرمان نظر نمون اخش ولی تعلم ان وعد اللہ بارحال بوس عرض کر ہر کا انسان چھ کھوچن نیر گسن انسان گسن کہیں یمانا دولی قومی فرعون عذاب کر بشے کانس کتا او بکارس قوم یاد اس دون من اشد من قوتن اے سان کو طاقت اور قوت اس کا چو خدا سے عذاب اس کھوسنا ون یہ پر اس ون سین اس ون یہ سا ٹیکنالوجی یوتا عروج اور یہ سا بلندی یوتا طاقت اش اٹم بم اس کو دنیا اس ناس کر اترا 5 منٹ سے کرونا گڑ گئی تمی زیاد مسلط یمن زیاد گناز اس پر ٹیکنالوجی پر ون تے شک نہ بیچارن پتہ کیا اوس کیا سمجھاوا اللہ تعالی پنی قدرت اظہار کرن دبن شو کوشو سمجھاوا تئی کرو بت سو عذاب کی پتہ تے لگن کیا اوس کیا نو اوس ایسا ٹیکنالوجی یوتا غرور مگر ون چن بالکل بے بس کیا اوس کیا نو سن چکن مولوں بیچارن کی ہند سمجھا یم تیم باقی تیم تخمینی تیم چیز اس سمجھاوا من سینے ساز بولو تیم شو تخمینی اسری تیم چیز حقیقت کیا اوس تیمش اللہ تعالی شو بہتر جاننا زیادہ کم گئی تتمز مبتلا یمے غرور ولاس بیچاریم غریب ملک اس تمن آون زیادہ تم بچے زیادہ آئے ہمیں تمن میرے ان پر قبرن میں سے جائے ہیں بلڈوزر سے جائے تم دفن کر اللہ تعالیٰ ہو سن کمال کیا سن قدرت ٹیکنالوجی وکنالوجی ایک طرف روزن پر بہرحال اللہ تعالیٰ فرمان اگر تو بے خوف گسو اگر تو نڈر گسو میں نے بندو دولی کر ہو عذاب تو اس سمجھا گننے کے حالت یہ پتہ ہوتا ہے چلے گئے تو کہیں فرعون اس کتے اس پتہ بھی مٹ قوم عاد اس کتے اس پتہ بھی مٹ قوم سمور اس کتے اس پتہ بھی مٹ قوم سمور اس کیا گو تمو تے کر نافرمانی اکو چی خالت رم فاخذناہ اشاشا رے تم کم زری بالطاغیہ اک چی خزری فرشتہ زا حکم کن اے فرشتہ لگا اکر زور پامت تم دو زور اکر اخ لگو تم فرشتہ جو طاقت ور اسن تی تم زور چی اخ لگو تم نا کلیجی پھٹت ساری گے ملیا میٹ یہ گو دہلی واقعہ اللہ تعالی فرمائے بے جائے اف امین اہل القرا کیا بستی ول گیا مامون کم نش میانہ خوف نش تمن دلن مز راو میون خوف تم چا ون ڈسکو ڈان شراب چرس لڑکیوں سے تعلقات قائم کر کیا یمن دراو خوف ائی یہ اتیہم با سنا بیاتن با ہے کہ یمن رات کیت عذاب کرت وہم نا ایمون یماشن شنگت یمن اس اتا پتا کہ یماشن پلانی کرم سی مو کمش صبح میرا تمس لڑکی تمس کر یوں یوں ملاقات یم طاف یم تہائف گناہگار گناہ گناہ پلانی چھنا انسان کرن پلانی کال کیا کرب بکت کوتا سود رٹ بکم زم دوخ بکیا کر پگا بکس پر کر گنا اور چھ ششرت بروخ کرن تھاون کرتا تو شو زیادہ سان کو زیادہ مولم ایک گسن چھ سو کنتر جنوری یلی ون چھ کار چھ اسن بوک تمو کمر کر مت ہس تچا کان تمن عبادت پون کرے ہس
كارون كيف يوم تشو سارن مولم ناش نغم شرابن از محفل ڈسکو ڈانس از محفل کس سور ایک بروچ آسم پلاننگ کرت اللہ تعالیٰ فرمان افا من اہل القرا کیا گیا کشیر والی بستی وال مامون کم نش میانی عذاب نش باق تمہ رات کت عذاب کرت تمہ سن شنگت قوم صدور از گو عذاب قوم لوت اس ونن چھ تمہ گو عذاب تمہ شنگت پلاننگ اس تمہ کرم سمن کرو ہمیس لڑکا سے زنا سمن کرو ہمیس لڑکا سے زنا تمہ اس لڑکا سے مرد سے کرم بدفعلی تمہ اس پلاننگ کرم شنگ کالچن آ جبرائیل جبرائیل علیہ السلام یم چھ بدتمیز قوم یمو کر سو گونا یس ناستا زمین وشمت اس تم روٹ اس نے گلا کاسی کرمت کر سو کو یہ زمین چکل نبر کڑ کوتا بور اس زمین چکل قوم صدور اس 200 کلو میٹر دور کوتا شاید اس 9 کلو میٹر یا 67 چھ تفسیر اس میں لکھت اس پر کھول یہ زمین چکل ان جبرائیل علیہ السلام تعلق پرستل کڑ تھا یم چھ شنگ تی منجن پتہ کی یہ ہیو نا ات گشتو جنبش یم گئی ہوشیار یم چھ خدایا کر کر بارہ دیون پروردگار بچاؤ ات کو بوز بھائی این عذاب ویشن اللہ تعالیٰ معاف کرن کس ام سات عذاب برسن چھ تم سات چھ پت بس مٹن آسن اس ات پر حدیث پاک اس مچھ گروب یم پر گروب چھ آفتاب گس ام سات ای اپری تو لوگ اس یہ پر آفتاب چھ لوسن قرب قیامت برو برو اپری کھس آفتاب واپس تم سات ونی ایمان ول کر توب یعنی گناہگار اور بے ایمان این ایمان تم سات نش گناہگار سن توب منظور نش بے ایمان سن ایمان تم سات منظور یہ کیا ہے این عذاب ویشن اللہ تعالیٰ نہ توب قبول کرن نہ ایمان قبول کرن یہ مجھے اس کرک یل ہلے زمین بھارو سلی من نیرت یہ مجھے کرک نات تلن اللہ تعالیٰ کر کم آسمان سا حکم کرن آسمان کنین اس بارج برسا سا اس قرآن پاک مصومتا من عند ربک اور بے کم پتھر یہ نام زد اسے مل کرن یہ فلانی حلا کرو فلانی بین فلانی یہ فلانی لڑکی حلا کرن یہ دوست ناوی کنین لکھت اوڑے ان اندادن بارش نکے نام زد کنی نام زد کنی آس آسمان کھاٹ فجعلناها عالیہا سافلہ یعنی واریہ بلندین پڑا ہوئی زمین چکل واتنان اللہ تعالیٰ فرمو جبرائیل تلیم کرو سہر کن حرم کرو زبون کن ہوئی ات پڑا اس الٹی ات پڑا اس نسا یا پڑا اس بستی دو بس مائی کرو ات پڑا پتا اس پر ٹاس لگانا دساون زمین اس مز کم بچائے کہاں سین اسی اللہ تعالیٰ فرمان ین میں نے خوف نشتے بے خوف گسیو ایمان وول کس خوتن وول آسن سمجھ آتا ہے اخ چیز چیز میں عرض کروں بلا اس کا زیادہ دور نہ تو یہ چیز سے خدا سے رحمت نہیں گسن بندے مومن نا امید گسن کے وشا شیطان سے جو بربار چال گڑ سے ایمان والے سے بے خوف بناون یل بے خوف بناون تو چرون شراب تھے کرنون بدکری تھے کرنون گناہ تھے گڑ یل انسان نیرے گس یل خوف اسی کٹ کرے اس خوف ول ما کرے حدیث پاک اس مش اگر اخ انسان اخ جوان تمی جی لڑکس لڑکی لڑکی پانس کن دعوت ذات و حسب و نسب یس حسب و نسب واجنی اس حسیر و جمیل اس نبی سے والا اس کرو پانوے ریلیشن اس کرو پانوے کہت بات یا سیر سپاڑا چکرہ وکرہ لگاؤ اکیا وانس انی اخاف اللہ بسے پروردگار اس کھوچن بسے پروردگار اس کم چیزن بچو نچ لڑکی اور دعوت دیون یس حسین و جمیل چھ کم چیزن بچو یہ خوف خدا وندین معلوم سب دیتا ہے بندے منس جنس دلس اس خوف اس ایک نگناہ کرت کے نرت سود نرت رشوت نکر بدکری نکر بیہی تنہائی ارم سوئی گناہ تی کرنے کی ہنیاس یہ کہت مش موبائل ہے تی اسے ایم موجب تنہائی ارم اس نے چون کرویں یہ لیمس خدا سن ذات و قصدار اللہ تعالی سن ذات و خوف اسی کہت کرنے ہاس یہ دے تمام کائنات کسن ختم مگر میں تنہ اتنار اس کائنہ مگر میں شن گناہ کرن کی وجہ کے پروردگار شمی اوشن مش خدا سن خوف سکرے مزار معلوم سب دے خوف زلے سے کہ انسان گناہ سن مبتلا کرے گرش شیطان او انسان اس بے خوف بناون تاش بوزم حضرت عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالی عنہ علوم ایک بادشاہ نے قید کرس تی قید کرن تر ساتھ اس تر صحابہ حضرت عبداللہ سواری زیاد ذہین و فتین علوم ایک بادشاہ اس بادشاہ اسی تیو ذہین اگر عیسائیت قبول کرے سانس ملکس میں واری زیاد ترقی چھنا کہ افراد تم چاہ سمسید ملک ترقی کرن تی ذہانت اسنا اللہ تعالی بازن عطا کرمس امام حضرت حضرت عبداللہ تی ذہین و فتین اے مولوی بادشاہ دب اگر حسائی یہودیت قبول یہ بین مشیر سون یہ مسجد کر سون ملک واری ازاد ترقی آئی قد کرن آئی بادشاہ سے درباز میں بلاؤن بادشاہ بادشاہ شواری فتیم ذہین چوئی چالاک نفر چو ملک کر ترقی دمس اے عبداللہ اگر سے عیسائیت قبول کرکنا چاہتی میں وہ یوتا تو چوتا مال تندوز بالکل نکی مکر مختصر نارز اچھا تل کر کام
أس کرو بادشاہ زیس بادشاہتس نسب اس گوخ بادشاہ نسب اس گوز مگر یہودیت کر قبول دین ترا ادم سے ایک نہ گسد کے نبی سن دامن چھوٹ نہ کے خدا سن بندگی چھوٹ نہ کے تمس اے حذیفہ سے کر کام بوگوش چون وزیر سو گوخ بادشاہ مگر یہودیت کر قبول مس بالکل سرسی دنیا کی سلطنت لگاؤ ٹھوکر اس مگر خدا سن غلامی تراون اور نبی سن غلامی تراون اس کی ہند جوان بجن گورسان امس بادشاہ بادشاہ ساری کو بڑ لال جس منی بادشاہ بہ بنیس وزیر بنام بادشاہ امہ پر کیا دم وی لالچ کہین وہ دم چیز خوف وی کیا کرون وی کرون خوف زد خوش مئی آو تل کڑے ان کرون صحیح گرم جلدی آئی تل کڑے گرم کرن یم صحابہ تل تل لگاؤن تل کڑائی مس چن گئی تمہ صاحب صبن شہید گئی تمہ یتھے عبداللہ بن حذیفان یہ منظر وش تمہ آو چشمان مبارکن اوش وست کیا جا اوش وست اوہو مین ساتھی گئی شہید بادشاہ بادشاہ عبداللہ خوص رضی اللہ تعالیٰ عنہ یل خوص وہ کری شاید مین دعوت قبول دمس اے حذیفہ عبداللہ ثم خوص کے ستراوت بھائی یل بس کر یہ سید قبول ستراوت یل چا کرو نہیں حاشر کے عبداللہ بن حذیفہ گو مخاطب دمس او بادشاہ بد بخت چما شی باسن بخوز زندگی ث مارخ میں چگر میں شہید ات خوز بو دمس اے موجب نہ کیا ہے تل کت خوز اکس بادشاہ بادشاہ یہ ودن شش شاید زندگی موجب ودن مس بوچھ ام موجود ودن کی مس ام موجود ودن کہ اللہ تعالیٰ نے میں اخ جوانی دسمس جوان بوجھن وہ غور سان اخ جوانی دس میں اللہ تعالیٰ نے یہ جوانی گس آج خدا سنس دینس پہ تو خدا سنس ناوس پہ فدا آج چھ اللہ تعالیٰ برو کہیں جوانی پیش کر یہ قربان گس خدا اس خاطر بوس ام موجود ودن یت مستوال میں جسمس پہ کاش ایسا میں جوانی آسنے ایک ایک کرہ اللہ تعالیٰ سنس ناوس پہ قربانی میں جوانی اکہ کرا قربان ام موجود سو اکیشم از گسی قربان کاش ایسا میں جوانی آسنی اکہ کرا خدا سے نساس پر قربان اور چھت ایت صحابہ سمجھا قرآن پاک گو من ہم من قضا نہبہ و من ہم من ینتظر واریہ صاحب سب دس قربانی باقی شاء اللہ تعالیٰ سے فریاد کرن پروردگار اشتی کر تو قبول صحابہ نے سے چاہت اللہ تعالیٰ پر قربان گسنش سون جوان اس کیا زندگی اس چن جوانی ہن تقاضا فدا ہکن کرتا اس وشن دل تقاضا ہکن فدا کرت کہ ہکن چھ اس ہمیشہ دل ونن لڑکی بس دمن ٹھیک مشو اش دبن بد نگاہی دم شیخ اشن تقاضات قربان کرن جوانی کیا قربان کرو کیا فرما دل عبداللہ کاش ایسا جوانی میں آسنی اس میں مستوال چھ ایک ایک کرہ پنس پروردگار پر قربانی وہی کیا کرن دپ کو اتمانی آخری حرب اور خطرناک حرب یہ کرن سکات ترن دون تھین بالکل بشوت حضرت عبداللہ ترن دونا بشوت ہن ایک کمرس مس تریمی دوی آو سور ماز فرائی کرن تلن یہ بشوت اخ رومچ حسین و جمیل لڑکیاں تیار کرنا تمس آو پہرا میک اپ کرنا کشر پہ تمس آو ون کہ ثس اور مگر پور کوشش کر پن سوری مخر کر استعمال یہ گھس کن نت کن پہ ست مبتلا گھس یعنی گناہ گھس ٹھس بیش امس بوشل یہ مہ کھی امس گھس امس ایمان کمزور معلوم سپد آخری حرب کیا باطلس لڑکی جوان چھ چیز سمجھن کی حس شراب چرس بدکاری بدینی یہ سوری ہن شروعات اتی گسن حس اتی بچی سوری شروعات گسن مثال ون کہ گس کھر کا حرب کر استعمال کرن مائل پانس کنت ترین دہن آئی روم حسین و جمیل لڑکی ات تھاؤن تری دہ بعد درائی نبر بادشاہ کر طلب کیا بنو کرنا چکر ست کیا ماز مکھیون دمس اے بادشاہ سلامت امس لڑکی ہن الفاظ چا سوز سا سب کانی نش کن لکڑی نش سسا لکڑ کن سس مس ترین دہن چھ تم مے کن نگاہ تہ دجمس کیا بہ کت پڑ کران پانس کن مائل یل سہ مے کن وشی اد دباب تمس کن چیز دعوت تم وشی نہ ترین دہن مے کنت مس کھیونا سہ ماز مہ کھیون مس اے بادشاہ سہ کیا کھیا سہ اس کونجس مس کے تاسن پڑن اور تمس تاز تاج دش آسن تی سہ کھیون تم سمجھ آو تہ حس یہ کم چیزن بچو ات خوف خدا ونی حس سمجھ آو خوف خدا ونی یمس انسانس خوف چھ آسن تمس ہیک نہ کانہ انسان گناہن مز ڈبت کی دہلی ہند تمس امام سن واقع تہ بوزمت پتم لٹ کرا میں جائے عرس یم سات ملک انگریزن ہنس نرگس مز اس تم اس برل مسلمان ستاون تمن باشو وہ چھ اس ٹکن کی چلو یت تمو دب کم سے کم امت مسلم خواتین نمو کم سے کم داغدار بنائی چل واریا کبیر آ خاتون گئی پن خاندان جدا جوان لڑکی دہلی مز سن واقع سسائے کس مسجد مس تو امام صاحب جوان پان تہ جوان حسین و جمیل اسے امام صاحب میری جائے تمس خدا سن بندی یور نکی بس جوان سو کتے سے کیور
صرف مے چھ عزت و خوف چھو میون خاندان بشرو مے نش اگر نہ مے جائے دک بہ گس ہلا خبر کیا کرن مے نش عزت سم انگریز دمس ٹھیک چھ ہوتن بہ کن جسمس وہ شی امام صبح کس کن جسمس یہ لڑکی چھ بیس کو ایشو مطالعہ کرن بچور کتابن کتاب مطالعہ کرن پڑھن پار کن چھ گسن ایشو پن انگریز دون شماس کریم اچھس توت لگن پچھ واپس انن بے بیش گسن کیا پار کن شبے نیو انگریز کریم بیش واپس انن بیش انیون کریم رات شی والٹ یہ کام کرن انگریز دون کریم اچھس تاثر لگن اچھ یتھی لڑکی سبک گاش فل ام دمس نیر ویس وے آو گاش وے ہک پن گھر گس پن خاندان سے ملت تمہیں سے بہ نیر البتہ ثنت میں چکا اس رات شماس کریم انگریز نیون یہ کیا اسو بار بار کر میون راز رات تم سے چکا اس پریشانی سے دب رات گزار بہ یہ میں بچو چون عزت وہ کیا کر خدا سوال مختلف ون تم چھڑن میں کی عوام تر سے خبر کیا امام صبح کور خبر کیا مس خدا سوال چل نت گر میون عزت تم ول خبر کیا سمجھ مختلف تم سے بہت چلے نا گڑ ون میں رات راز سے خدا سندی مے کرو ٹھیک یوتہ خر خی مے بچو چون عزت مے دتی جائے یہ کیا شکل میں پرسن یہ مے معاملہ تو میرے اللہ تعالیٰ درمیان معاملہ سب پرس میں اتھ متعلق کی تم لوگ لج ام دپ اس کار سے مختلف یہ تم لگائے خبر کیا تہمت میں سے بندی گورسان بوزی میں ہمشیرہ مے اس ون کال شیطان آو مے دلس میں تول مے وسوس یہ لڑکی سے تنہ تنہا مجبور چھ نزانی ان سے نزانی اگر کان تم سے غلطی کرے چھ مجبور یہ مانی ونکس اور بے کمس ونی یہ بے بس ز کار پنن تقاض پوری شے حسین و جمیل چچک جوان بوسس پنس نفسس ورن شیطانس ورن او شیطانا یت شماس قریب انگج اگر یم شمو کی مین انگج نار کر برداشت پت بوزو تل جے جامک نار برداشت کر یل می ات تتروس لگن یسم نی شمو ک نار انگج برداشت کرن کہ بوس پنس نفسس ورن یل چ دنیا ک معمولی نار چی برداشت گسن جہنم ک نار کیا ایک برداشت کر نوز بے یون بوس بے نیون کری اگر یہ جوان بچو کم چیزن بچو خوف خدا بندی ہس واقعات بہرحال اصل چیز انسان گھس خوف آسن شیطان گودنش کام کرن سو انسانس بے خوف نیون بنائیت ہے ناز ہم کور نہ بدکاری وہ ماری ایسے خدا وہ کری ایسے عذاب سے ہم چونا شراب ہم شنا لڑکی سے تعلق ہم اون نہ سود ہم روٹ نہ رشوت ہم ترو نہ نماز ہم لیج نہ پینٹ شو ہم بچی وہ شی ایسے وہ مار دی ایسے گور کیا بنون مشن تشریح کریں کہ وقت سب دیو ناس گور بنو شیطان انسان یل بے خوف بنو امس کس رکائے بنو نانش وہ شی آسن پارکن مز ڈسکو ڈانس کرن وہ شی ہوٹلن مز بدکری کرن وہ شی پلان تات یون بدکری کرن وہ شی بالکل کھلے عام یون بدکری کرن تو شی تو علاقہ سم روز تو گسی گلمر کیا چھ آسن اس کیا حال چھ آسن اگے تنہائی من با کو کھلم کھلا اشن کوسن خوف نہ خوف خداوندی تے نہ خوف مخلوق ہی وے کاشن تو تا رات شیطان کیا چیز اے نیر سا وے چھ شی چھ کھوسن گنت بنون انسان ڈڑ کرنون برائی اتھی برائی کرنون مگر اللہ تعالی چھ انسان اس دل کرمت اتا یس اس ملامت کرن چھ اس اس کوسن چھ اندر ان النفس لام کش قران باخ لا اقسم بيوم القيامه ولا اقسم بالنفس اللوامه مش نفس اللوام و قسم یعنی اس انسان اس ملامت کرن یہ نفس مات رہا سیلا ایمان وہ چھ زتین چھ باقی کوتا تہ گناہ کری کوتا تہ بدکاری کری کوتا تہ اللہ تعالی سنا فرمانی کری مگر اس نفس شنا اندیش تھوڑا بہت آسن کن ساتھ زتین دیوال ہائی بدکار ہائی بے شرم کوتا نافرمان چھ کھوت تم سنی زندگی تم سنی جوانی تم سنی تم سی خلاف بغاوت تم سنی نافرمانی اندر شس کوسنی وای کیا وس گناہ گئی واپس مائیں تم ایام جوانی مائی واپس تم زندگی مائی واپس کین ایک واپس یہ شو اخوشی سگے معافی تلافی توبہ کرے یہ وسنا ہے سبت یعنی گناہ گئی وای کیا شیم پر پروردگار معاف کر مگر ات کیا ونس شیطان بنو گنت بے خوف گنت نو نڑ بنے تھا چے ماریا ایتہائے کر ایتہائے کرن مشی اچے گنت بے خوف پتہ گناہ وای گئی ندامت وای کہ توبہ وای آو شیطان بھی یل متراس یل چھ شیطان تراؤن کی وہ بجو وسو شیطان سن وہ آو اس خبر کتہ آن اس مجموعس مس وہ آو سو خو وہ کر کھا توب زا جوانی دزے سلوٹ اور گران مس لڑکی سید بدکری مس سودس مس کتا مس چنا کری پروردگار معاف کی بے شرما کتھ پٹ منگک معافی تت چھا صحیح کن غلط چھ اس وہ چھ شیطان ی وسوس تراون ہو گئے اخ مصیبت وہ دویم ام کھت بڑ مصیبت سگو نا امید کرن اور یہ کفر نا امید خدا سے رحمت نش یل وی توبہ کرن کیا یہ کتھ حالس مز نیر دنیا مز سمجھ شاہی ونتے ہس
گناہ پتس تو پروردگارا معاف کر ندام تو کوش بہائے وہ جو تسن گناہ ایت ایم توب تے کرنے کے اچ حالس من کڑے سیم دنیا مز اللہ تعالی کرن رحمت شیطان سو یہ بربار شال اکابر و علماء اور ایم سن بربار بصیرت افروز افراد اس تیمو ہون کی کیا کیا شیطان انسان اس کرنا گڑ بنون بے خوف وہ گشے مس ندام تری وہ کرے معافی تلفی اللہ تعالی ضرور کہ وہ دی اس نے کرنے کے وہ بے سو بے شرما جو زندگی اجڑت جوانی کرت خراب چم ما چھنا شرم تی ون معافی منگنس حالانکہ امی شو باسن بزن شو توازو اس عاجزی تی ان کی ساری حضرت تھانی فن عاجزی شن کے گو ان تکبر یہ کیا گو ام سن کھ بڑ متکبر چھن کہ وجہ کیا اس دون میون گناہ شو بڑ خدا سے رحمت چھن اس بڑ کی سمجھا تا یس ایشنا ونن پروردگار کت بخش میں ہوے ای مان کو تمس کا چھ یس رحمت نعوذ باللہ من ذلک تو ان تو ایشا بے ایمانی کنو شی ایمان کوت واتو شیطان انسان اس نہیں سمجھی چیز کیا ات کرے غالب اصل ترجمانی تمس اگر تمس شاعری تے پڑھ تت چھ باسن غالب سوز بیچارے سوال گومت شراب شاعری چھ ساری لڑکی نین گومن اس اس نہ پڑھو دہم مز چھ مت پڑھمت تے اس پڑھمت کیا کیا شت تے و اس غالب است و بیچارس ات و کر بو توب کیا ونن پتہ او شیطان سو غالب زندگی کرت خراب کیا کیا کرت و کدی بخشش اس غالب شاعرانہ مزاج تھاون تے ون شاعرس مزے وے کیا دبن کعبہ کس مو سے جاؤ گے غالب شرم تم کو مگر نہیں آتی یہ کرن ترجمانی کت شیطان سنس وسوسس تم کر ترجمانی کعبہ کس مو سے جاؤ گے مس وے کر کا توب وے گس کا کعبۃ اللہ تمس مناوی تے تمس وے کت پر گس تو شرم تی نہ کہ مندش تی نہ کہ ہمس کعبہ وس نافرمانی کر تنس کعبہ اس کت پر گس ہمس بادشاہ سے نافرمانی کر تمس بادشاہ روخ کت پر گس بزر باسن غالب چھ زبردست بچور متواز تواز وس نہ کہ تکبر وس کعبہ کس مو سے جاؤ گے غالب شرم تم کو مگر نہیں آتی سن بزرگاں کے حضرت شاہ محمد احمد صاحب رحمۃ اللہ علیہ تمس فرمان غالبن دی امت مایوس بنائی کم نش خدا سے رحمت نش ساری اس پڑھن پڑھے غالبن تو کت پٹ ساری گناہ گار تو اس تے گناہ گار اس کت پٹ منگو معافی اس کت پٹ گسو کعبۃ اللہ شاہ محمد احمد صاحب علیہ رحمۃ اللہ تعالی کرس اجر عظیم عطا تمس فرمان غالبن دی امت مایوس بنائی کم نش خدا سے نی رحمت نش فرمک انی شارش اصلاح کریں فرض وے ضروری فرض یہ انسانس نا امیدی گس کہاں گشت آسن جس میں اصلاح تھی کرے حضرت اس فرماؤن میں اسی منہ سے کعبہ جاؤں گا اصلاح کرک شارس میں اسی منہ سے کعبہ جاؤں گا شرم کو خاک میں ملاؤں گا تو بے شرم علاق بکیس بشاری چھمنا ہے سمجھا مول سنس کرے بچن آفرمانی اگر نہ کالچن بے اور ہی تل کیا بنے ساس میں اگر شرم وہ لائی کو گس امس کو جائے امس کو جائے ٹھکان امس کو جائے پناش امس بے شرمی لگت کالچن بے پنس گھرس مس امس واتن بیس بے شرمی بن مگر ام ورس ٹھکانے اتھے پاٹ بندے مومن کوتا گناہ گار کوتا خطا کار امس بے شرم لگت اللہ تعالیٰ معافی منگے پر جگار بہائی ضرور بے شرمی ضرور گناہ گاری ضرور مگر بے شن چور چارے لا مل جا والا من جا من اللہ من کا الہ الیک پروردگار چار ور چھین میں کا جائے پناہ تے جائے ٹھکان میون مل جا تو میون من جا چک سی پروردگار کیا حضرت فرما میں اسی منہ سے کعبہ جاؤں گا شرم کو خاک میں ملاؤں گا ان کو رو رو کے میں مناؤں گا بکرا زار بار اوش بہاوس ان کو رو رو کے میں مناؤں گا اپنی بگڑی میں یوں ہی بناؤں گا بکرا زار بار پروردگار معاف کر پروردگار معاف کر بکر ناگر بکرنا معافی پنسمانس سمجھا انسان معافی اور اشارے انسان اگر گناہ کر ام پچمس لازمن توبہ کرن توبہ اور اشارے یا شس یہ تھالس میں دنیا میں نیرن تو جانم نار کس کر برداشت ہے کیا کہاں کہاں ایک نہ برداشت کرت اس سے لازمن توبہ اور توبہ اس بندے مومن توبہ کر اللہ تعالیٰ شن تم سن توبہ رد کرن کیا مولی صاحب بحث کرا تو میں شواری سوال کرن مگر مولم شاہ پروردگار کرما معاف نہ کہیں نہ امید جا کرن بوجھ تو اسان اکابرن دین اللہ تعالیٰ جزائے خیر فرمو کیل سے اچھ سو تلت اے میرے پروردگار میں کر معاف یہ تلتا پانے کی تلو کس جوان بوزم غور سان یہ تلا کن یہ تلو کس میں کیا ہمت اس اس آیا مسجد مس کن کس میں کیا قوت اس بہ پانے یہ خدا سن دربار یل تم بلوس تلی آس بہ یور اس لیے یل میں توفیق نصیب گو کت گئی خدا زبان چلے میری پروردگار میں کر معاف پانے بولا کن کس بولنوس یل اللہ تعالی میں توفیق عطا کر وہ کت کر مراد توبہ حضرت تھانوی فرماون یم توفیق کو رہتا اگر نہ تمس تو قبول آسے کرن کے تیل دیا نا توفیق ہی منگنس یہ نا مسئلہ یل توفیق ملو یا توفیق سے دلیل قبولیت اگر نہ تمس قبول آسے کرن توفیق کیسے دی ہے
ناغر كاز لاغنا هي معلوم سبدو يهي ناغر لاغنا هون اميك توفيق عطا کرن اور توبك توفيق ميلن اش اين قبولیت توبة اش توبش قبولیت اش علامت اس انسان اس کشم ہے توبه کر ام ورشن چاہے اور اللہ تعالی چھ ہر مجرم اس معاف کرنے خود تیار مشرک چا اگر توبه کر تمس سی کر اللہ تعالی معاف سمجھا اش ہوتی لیکن سو مشرک اس کرنے اللہ تعالی معاف کر تمیق معنی گوئے نہیں کہ اگر مشرک تشرک نیش بازی تمس کیا کر اللہ تعالی یہ چاہ مشرک کر اللہ تعالی ولایت عطا کر صاحب سب کا حال اس مدد گنت تمن کرنا ناس مقام صحابیت سو چھ الگ چیز کہ مشرک اس کرنے معاف کر سو چھ اتمان اس مس کی اگر يعني اگر مشرک شرک نش توبہ کرے شرک ش معافی کہ تحت ش معافی قیامت اس مش ش معافی کہ و یغفر ما دون ذلك سو الگ مسئلہ یس اگر مشرک گناہگار شرک کرن وول تو اسلام کر قبول تم اسلام ش قبول کر رات چھس قبول چھس اس لیے کوس کے مجرم دنیا اس مس توبہ کرن رجوع کرن توبہ معنی رجوع رجوع کرن اللہ تعالی دتکار سے کن قبول کرس قبول کرس حدیث پاک اس مس گورسان بجوتے قرآن پاک شاہ قائد چھ قل یا عبادی الذین اسرفوا علی ام کس تفسیر اس مش مفسرین لکھمت اور تنبیر الغافرین اس مش فقی ابو لیس سمرقندی علی رامانی روایت نقل کرمس آ کفن صور اس مدینہ طیبہ اس مش جوان کفن صور اس کرن اکویٹ آو رسول اکرم نش علیہ الصلوۃ والسلام نش عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باش اس گناہ گار میں کری اللہ تعالی معاف فرمو صاحب بالکل چکری معاف حضرت مشوز واریہ بور مجرم بور گناہ گار چھس کیا میں کہہ رہا پروردگار معاف فرما سو سارنی گناہ گارن کرے اللہ تعالی معاف ہر کون گناہش کرے اللہ تعالی معاف چما شو شرک کرمت حضرت نا مشرک شنو بکیا فرما تل کری چا پروردگار معاف حضرت نون گناہ شو واری اب اور حضرت میں کرے رب معاف فرما سا معاف کری کیا قتل کر تھا سے حضرت قتل چھن کرمت کیا نہ شو مشرک نہ شو قاتل بس تل کری اللہ تعالی معاف حضرت گناہ شو واری بڑ میں باسن میون رب کر میں معاف کیا فرما صلی اللہ سوانت چوت کیا بول چھ گناہ چھ دم میں کرم نہ معاف میں کرم نہ معاف سوان کیا گناہ کر چھ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باز اس کفن چور کرن کیا اس کرن میں چھ ستن ورین کرن اس کفن چور انصاری خاتون گو انتقال جوان اس بگوس تمس کالچن کفن چور کرنے کفن ان میں سکڑ شیطان گم غالب دبن شی جوان حسین کر پنن تکاس پور بو پلٹیوس واپس مے کر گناہ حضرت واپس دراوس گناہ کرت پتکن گیا آواز آک اے جوانا ام سات میں انتقال گیا میں گھر کے غسل دتمت با غسل اس دفن مز کرن قیام دک دوتا بو پاکی نس حالت اس مز باسا با غسل سے کرت مین پاک دم نی ختم سے بنو چس بو جنوبی یعنی بے غسل بنو چس اتی بو پیام دک دو کھڑا گس وے میں اس نو غسل وے کرت کی سے کیا جواب جو پگا قیام دک دو پروردگار اس دام نس تراوی تھا قیام دک دو یہ ائی پتکین اخ آواز اخ امس جوانس ات وے رودن بجیر ستابا بابا کی آو حضرت نش ایتو یہ سوری واقعہ قرن بیان نبی و فرموس علیہ الصلوۃ والسلام کیا چھ یوت بور جرم کرم سے کرتا مرد خاتون سے جنا اور پتونی تم یو مس دفا گس میں نے دربار سے اللہ تعالی کرین معاف کے بزر کو دا بور مجرم واریا بور مجرم چ کرین رب معاف کے زگس دفا سولہ ایت کے روز وے ودن گڑ گڑاون کیا کاش کرنی آو جبرائیل علیہ الصلوۃ والسلام السلام علیکم یا رسول اللہ وعلیکم السلام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی شو فرماون یہ مخلوق شو اس تو یہ پاد کرم کہ اش پاد کرم اے جبرائیل میون پاد کرن ول اللہ تعالی سر سے کائنات تخلیق کرن ول اللہ تعالی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی شو فرماون کیا مخلوق شو رزق تو دیون کہ نش دیون اے جبرائیل میون رزاق تے پروردگار سر سے مخلوق اس کھاناون چاناون ول پروردگار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی شو فرماون مخلوق کی گناہ شو تو معاف کرن کہ بشوز معاف کرن تو شو بخشن میں گن بنن کہ بشوز بخشن اے جبرائیل میون بخشن ول پروردگار سر یہ گناہ گار معاف کرن ول پروردگار حضرت یہ اللہ تعالی معاف کرن ول رب شو فرماون میون بند کیا کرو مایوس تے کس بند یوتا بڑ مجرم آو ای بلاوری جوان اے جوانا اللہ تعالی شو فرماون قل یا عبادی قل عبادی کو اے میں نے بنو یہ کیا شو گناہگار کوتا بول مجرم بظاہر چھ یعنی سان نگار مشی واری بول مجرم یہ اس نبی اند کو اس کوتا بول مجرم اس اللہ تعالی شو امس الخطاب کرن بظاہر چھ امس خطاب بس عموما ساری گناہگار خطاب اللہ تعالی شو بس یوں ونن کیا اگر گری کرنے انسان غلطی کم سو بدتمیزا شراب چھ ہو شراب ہو بدکارا چھ نہ یہ ونن ہس ہو چورا ہو ہت ہو یہ اس چیز اس مزاج ہی ہے
اللہ تعالی ام سات پن گناہگار منس خداو کرن او زنا کارا یون ہسا ہو کفن چورا ہو شرابیا ہو بدکارا ہو بہیا ہو نافرمانا ہو دگا بازا یا انہوں نے خطاب کیا اللہ تعالی فرمان یا عبادی او میں نے بندہ کیا عجیب اتموس عجیب اس محبت ہے اللہ تعالی چون مس پن بندگی نش دور کرن کیا گناہگار خطا کار مجرم مگر چھک میں ہونے سمجھتے قل یا عبادی اے میں نے بندہ الذين اسرفوا چاکر تو واریا ظلم واریا گناہ کرت مسئلہ شنو کیا لا تقنوتوا من رحمت اللہ میں رحمت تش مگس نا امید کے ان اللہ یغفر الذنوب جميعا چشی سو پروردگار میں لو مت چٹ کے ان مجھے ساری گناہ معاف کرت تان تی دمے نے کیا پام تی دمے نے کیا اکل نی دا لگا سو یا اللہ یا میں پروردگار اے میں رب اے معاف کرن والے حدیث پاک اس مچ اکلٹ لگائے بندے گناہگار ندا ثواب گار نے کیا گناہگار مجرم یس نافرمانی اس کرن اکیلٹون یا اللہ اے رحمان اے مغفرت کرن والے اللہ تعالی شو ست لٹے میں جواب دیون لبیک یا عبدی لبیک یا عبدی میں بند حاضر میں بند کیا سوال کیا درخواست کیا چون فرمائش کیا چون سوال چون پروردگار حاضر ون کیا شی مانگن بکر آتا ہے ونکس یوتا محبت اللہ تعالی بنن سر کرن گزو آ گزو گو آ خاتون گئی قید عمر فاروق فرمان اس خاتون قید آئی گسی تمس اس بشے رومت مگر روز دود چون بش یل دود چون بچ ماجر آئے تمس کیا گسا حضرت عمر فرمان امس چھایت مز تلن دود نیرد بے امس اس پاگل گمس پنی بچنس یادس مز سارن اسس کوت گو میون اولاد کوت گو میون بچ دود چے ہم سکونا میل ہم حضرت عمر فرمان یس پاگل سن بٹ سارن امس یہ منظر سے رسول پاک علیہ الصلوۃ والسلام تے وشن فرمک بچ لوبن مانی کرن سرسی بندس کرنس مانی نال مج کرن امس بچ سے سینس کن لگون تو دود لوگ نزون یہ منظر اس وشن سن محبوب رسول پاک علیہ الصلوۃ والسلام چشمان مبارک رس اس جاری یہ منظر وشت صحابہ فرمک صحابہ تو شو وشنی موش امس کوتا محبت پنس اولاد سے کزا بے قرار اس کسا اس بشر پاگل گمس انس محبت اس مس صحابہ تو ونت می یہ موش ترائے امس اولاد اس نارس مس گسے امس گوار حضرت کنی موقع کنی کم تس پہ ہر گز ترائے امس موش نارس مس صاحب سبو اتھے پوچھن پروردگار اس پنس بندس جہنم اس تراون کے صاحب سبو یہ صحیح موش نا پنس بہم بندس سے امس اولاد سے محبت کرن ایم کھوٹ ستت گن زیاد چھ پروردگار پنس بندس سے محبت کرن ستت گن زیاد ستت گن اللہ تعالی انتظار اس حسن پنس بندس مگر اچھن تیار و یارا ہم تو مائل بکرم ہے کوئی سائل ہی نہیں راہ دکھائے کسے کوئی رہ روی منزل ہی نہیں اچھن تیار ہی نا چھو اللہ تعالیٰ پنجز بنا آبا گار بندس لائش تھاون اگر والی سب ہی نافرمانی کرنا دہن دونا اس دہی دے بعد دی پولیس والی سب اس دیا کن کہیں نا انٹرنیٹ اس کھاڑنا ہے اسو مجرم اسو گناہگار اسو خطاکار ہم ستوز بواری ازاد اس پروردگار سن پوری زندگی کھو تو چھو ونچ آبن پردہ اس کہ رسوائے کرنا کہ نیٹ جت اللہ تعالیٰ کن کاش ولیس آؤ ان بذریعہ الہام کن کاش نبی آئے وہی کرنا سمجھ آو کہیں نہیں بالکل سوئے رسوائے شو اللہ تعالیٰ چھپاون کھاون تسو چاون تسو نافرمانی تم سوز تو تم کو کریم اللہ تعالیٰ کت میل ہے سمجھ آو اش ہن تم کم کر مائل ہے اللہ تعالیٰ شو بنس انتظار ہے اور بے شو تان تو پام دیون کہ اللہ تعالیٰ فرما ایک لیٹ اگر یہ بند واپس یہ ہم نے اس کیا کرو اس اذا تاب العبد انس اللہ الحفظہ امس اس تھمت نا گم گواہ تیار گنہان پٹ فرشتہ اس گواہ پن آزا اس گواہ زمین اس گواہ اس اس پان گواہ اللہ تعالیٰ فرما اگر یہ توب نادم گو اگر یہ شرمین گو انس اللہ الحفظہ فرشتن نم گناہ مشرید پت زمین اس پٹ مٹاو نشانات نام عامل اس مجھے سو گناہ ختم ہی کرد بالکل ایسا کریم چھو پروردگار تان تہ کس نے کان دت کی سمجھا یہ ونس بے انتہا محبت کرن گناہ گاروں کی مت تحقیر کر اے زاہد نادا گناہ گاروں کی مت تحقیر کر اے زاہد نادا کہ ان کی آہ و زاری پر فلک بھی روتا رہتا ہے حدیث پاک اس میں اگر گناہ گار وجہ فرمخ لا یلج النار جہنم اس گس نے کیا کس انسان من بکا من خشیت اللہ اس خدا سن خوف سے وجہ اور حدیث پاک اس میں اللہ انی بل مذنبین گناہ گار سن گڑ گڑاون گناہ گار سن توب گناہ گار سن آہو نالا تم سن سے فریاد فرموک اللہ تعالیٰ شی تسبیح پڑھن والے سن خود زیادہ پسند ہے آخ شو تسبیح پڑھن عبادت کرن لا انی بل مذنبین احب الی من زجر المسبین اللہ تعالیٰ فرما عبادت کرن والے سن خود میں زیادہ میں گناہ گار سن اوش ام سن آہو نالا زی قطر شی ربس پسند فرم آخ شہی سن خون قطر بے گناہ گار سن اوش قطر یل کوش قطر گناہ گار بہاون چھو سمجھ آو کائنات چھ ہلن عرش اعظم چھ ہلن یوتان اللہ تعالیٰ معاف کر تان شیم سری آسن ہلن اس تہ بہرحال موقع دنیا مز موقع پتہ مود انسان بس وہ معافی تلافی گھن
میں جی رب انسان کرے رب بلاول آخرتنی ربنا ابصرنا وسمعنا پروردگار معاف کر پروردگار واپس وزم تت ان کی اللہ تعالی ش دنیا اس جو تا انسان زندش یہ تائم زوک ہے حسلی تا کہ تو تا اگر توبہ کر اللہ تعالی کرے توبہ قبول پورا زندگی نا فرمان اگر اکیلے اللہ تعالی اس معاف معافی مانگے اللہ تعالی کرے اس معاف اس نا امید چن گسن شیطان اس دوپ شیطان نا امید گسن مکی میملے سو پروردگار اس بے انتہا معاف کرن ول انی لغفار او بسو بے انتہا معاف کرن ول اس اس گنی گزارش اسان دل میں گشا گنی خوف اسن دیم چیز اگر نو خوف اس از تامت کے گناہ گو خطا گو تف کرو معافی تلافی اللہ تعالی برخین کرو اس درخواست اللہ تعالی کرے سو ان گناہ معاف